أكل مدى شما شما بل ونلوني كم حيال معبل أكل مدى شما شما بل ونلوني كم حيال معبل أسي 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 سلام تخطاتلتنا هذا الشانل كمي تخونو كمي تغنيو لمون خلنا استقمنا عرست هذا غريب اللهو نايلو مارس تمرتنا مبار كمي جيرنا بالحنا ويتبابنا وشتنا زلو نفلطو وي نبلحنا زوغلحو نقرات كمي جيرنا نلاليات بل نايلو مارس تمرتنا 7 signs you may be smarter than you think شوعات ملكتات منالبات كابتن نسخات حسبو كابتن نسخات حسبيون العلي بلح ويبلح كتكوني كم تخلي زئم فتو نتبتاتي غنقرمو كين ناوحكو كتا أثلي سخاتو Number 1 You know that you don't know تايم على تيزي كل نجر كم زي تفلت مخانكا وي مخانكي مبزحت جزيه واحد فلطة زلو وي وحد زفلت سب كل نجر اب عالم زلو زفلطو يد مسلا وي تفلطو يهد مسلا زي بزح جزيه زر بحريو كل نجر كم زفلت كوين يقرب وي كل نجر كم تفلت مجلس ناي بالحنا يود سب وي كاد درجة ناي نقحاتو جنابي زره أزيون يشتي نجر كم زفلت أزيون يشتي دقيق نجر كندفر أدري كمان هيكوني تنحنا نفلطو كاب اب عالم زلو فلطات مالتي أنا نعبنت كندنا يتقف وناي تخوني أنا زفلطو كابتا ملو عالم زلو فلطة تابزك زينا سلازي تقدامي بالحي ويلبونا حانت خمزي تفلط وي أزي وحد نجر كم تفلت كتفلت كاللخايو تتصبو نجر وحد كم تفلت كان تاخد كبر بزوح نغد تفلت تقرادم تتصعر مالتي كلهم تفلت كغير حانتي تقبرني هذا قسي زلك and that's a problem زياب حبرة سبنا زره the more you know how much you don't know بزوح نافلت كاخد عب خلخا كساب كندي كم زي تفلت يخات فلت معنا عملت كمهار كله هاي سكول كله يونيفرسيتي مساته كل زفلت اي مثلا نيرو ما قدام هيدي جرومز قبركو اوكي introduction كنا ولا ما اسدايتي in depth كنا مهارنا بلنات وداتا باشلرز ماستر مساته عندنا then you know actually حدا سبسي PhD ندحرجر وي دكتور نبلن تخي ناسي بزعب أزيو نشتي توبيك أزيو عميق زخانة مصنع تزكاية مغانو حدا جزين تاي تري سبب لعلى درجات ما هيرو بزعب أخولك فلت دل no سبنا لعلى قصك خيط كله بزعب أزيو تسبب نجر نافلت أي زخي سلازي نسو بزعباتات سبب أزيو بزح فلتت كله وخلي بزعب كالارسن كيف فلت غلي زين تام على تقدامي درجانا إنك حتى فلتتن أزيو حد كم نفلت نلعل قلت كحت كيت كلها كند من تاي فلتت كم زلو كردع كجمرمو أزيو حد كم تفلت خات فلت مالتي سازي بزعنا خنبب أبزل على درجانك حزلو تاريخهم ليتو معتن يوم زنبوبو مغنياتو اتفلتت ريوم مرلو كند من تاي بزعي خمس خانه نعو نخد اللبو أبو نخو بزحو بزعو زي يسعرو أبتعت درجة زل سبكي حانت ما تحافين ببني كل زفلت كاي مسلو that's a problem The less intelligent you are, the more you are overestimating your abilities. حدث تحد درجة فلتات وي نقحات وي بالحين تلو خينو كلنا قرز فلت يمثلوا عقمدو ما بقى أبلع على درجات اللو خيني نسمع لك زيادة ما انتهي بلا بعدناكم سلو عشاس قلت من تحبته زحي لي يمثلوا لك كما هاد ما زيا وعد فلتات لك بزع زلك مثلا كعبرة سمنا تريا زيا بزع زي نيش تكون على فليتو كمدير تسمع سب كندي ليك أو أنت بزعبة تارستجن بزعبوك زارب قال أزيوم تحتم كم زي زبالو مصلحتي ريسيرش خمس بالو كم زبالو نابل كامبر صغير كاب حلقة ناكاريتو ناك حسابات كفلتت غير كاتم حلال that's dangerous كي قاعد ما number 2 you adapt faster بالحقيقة أبي زر أنت تبعيلو أبي الرقدامي حنتي تيور لا داروينيزم تبعال survival of the fittest أب علم من يزنبر انتهيلنا تزحية ليكونن نزا فيديو تريد اللخا نزا فيديو تريد زلخم كتعبيو كتلوطو نابزلا على درجة كتكودو خم تدليو يردان له that's why نزا تريد زلخم انبار ناب تقعزو ناب تزلا على درجة معباي التزبلسة
نابزل على درجة كحجزوكم زخل انتولو دما ولقاو كلاسات أيو سدما ناب ستوك ماركت بقطة نخد عبيو ناب بيزنس كتاتو تدليهم أونلاين بيزنس كمون أبزوان زدليكم كلاتات ناي كمبيوتر ناي قوانقوا كمون ناي إيريتين كتو مهارو تدليهم بزح كورسات لنا أبزوان زما ديسكاونت كيرنا سلزلنا نخد كمولو بتعتنا يعدمكم. No. Dinosaurs بحالو حبيتن حي على النساتات نيرو. أفيهم. Why they cannot survive? سلمتاي survive أي قبرون ويك سلمتاي كنوبري قالون adapt خقبرو سلزي قالون. تزناك حزب بحال فترة adapt قبر adapt نتاي مال adapt مالت كن تاي مالتي. نجارات كغيرو خلو كغير تخل دخا ولا درق كوين كخطر. So the ability to adapt is one of the key نحدث بالحناتو زرقي. بينجرنا نروح جمنا الباتيورك مسلكم خلي. تكنولوجي كما يكاير على بزق زيزي. نتاي نقبر لنا هنا. والحنت زي نقبر تخينا هنا adapt نقبر سبات أيقوننا. كاب أفريقيا متينا جل سبات أبزم عبول العالم أسيوم تكون شوفت ريوم. زياتهم تايم توم كتيفهم adapt كجبرو أعمز اللوم سبات ياو. توم كالوت كه والحنت خقبر يقولون. So adaptation is very important. بالحنا يود سبب أبي خاطريو. A sign of genius is the pace with which a person adapts to changing condition. Genius ويك خمتي تزلع على درجة بالحيك نقول كلنا نسو بمنتهز اللي كعنتينا بعقمي وي بدرجة كلاتنا نجارات ويكونتات تغير كله بخنديك قطعة كنكير نخل الدولات قصة كله adapt نقبر دينا ولا سقيلنا نتزحل فيه كان معجز نبرك أنا ما بيرترى خلو خمسة خلو You're not adapting my friend. Adapt Gabriel Lahan to Gabriel Lahan. So the Kadams never near told you that's history. But now, can you adapt? What the show on the Rohanka? Can you prove it? And what the show with the Khatamaya, Galat Wiltohanka, them with the Khatama Mohanka, after adaptation, after Mr. Technology, after Casaso, our Corallo, Abkadanka, Conan Corrazolo, about Hasasbaga, Amnesty Technology, Amhat Keletka. The ability to be flexible and embrace new creative thinking is a crucial skill for leaders and a key emotional intelligence. ስለዚህ ኣብቲ ዘሎ ፍላይ ኣብዚ ዘለና ክፍለ ዘመን ኣብዚ ሕጂ ዘለና 21 ክፍለ ዘመን ብፍላይ ኣብዚ ሕጂ ዘለና 5-10 ዓመት ቴክኖሎጂ ኣዝዩ ዝቀያየር ዘሎ ኤውሮጳ ክንመፅእ ከለና ኩሉና ቴሌፎን ኖኪያ ኣነ ክመፅእ ከለኹ 10 ዓመት ኖኪያ ቴሌፎን ሰብ ጋዜጣ ብምዕራብ ትሬን ገለ ሕጂ ተሪኢኻዮ ኩሉ ሰብ ተቐይሩ ቴሌፎን ይርኢ ኣብ ቴሌፎን እንታይ ይገብር ጋድ ነውስ ኤቭሪቲንግ ኩሉ ነገር ኣብ ስማርትፎን ኮይኑ ወይ ኣብ ቴክኖሎጂ ብጣዕሚ ዝቀያየር ዘሎ do you adapt with that ቴሌፎን ትርኢ ዲኻ ዋላ ኣብ ቴሌፎን ዲኻ ትነቅፅ ማለት ኣይኮንኩን በቲ ዘሎ ቴክኖሎጂ ተጠቂምካ ዕድላት ትፈጥር ኣለኻ ዲኻ ምስ ቴክኖሎጂ ክትጥቀመሉ ትፍትን ኣለኻ ዲኻ ዋላ ቻት ጥራይኻ ትገብረሉ that's important component adaptation very important number 3 you are very curious فلاحت السبات ملكتنا بالحناتهم قدامي انت curiosity يبلو ويكا حدش نجر نختري تبقصوتات موساد مالتي curious سبتاي قبر كل جزء انت يا زيا سلمتاي خمس خني قلعنا ابنت قدامو curious بحالو قلعوتهم انتي قلعو كل جزء حدش نجر كفلتو يحاتو يبلاحاتو انت يزي سلمتاي خمس خني يطوقو قله يفتاتنو نجرات ناي مفتان بحر له curiosity is the master of creation حدا سبسي انتي كوني يلو كمرامر زي كل ندير خوينو كمعبل كفترون ايكلني سوزي بالحنات كان يسبات رؤيمي خاراري ولا حد خيتو مهارو ايدهم تبتبنا بله نيو خدو these people are the smart people قال سبات كد نزع تليفون ان كان تلكايوم كفت لي كفيت كهبني او كهبني اجي زي اوريدي ملكتنا نايتي درجاني بالحنا يود سب او يخاطريو بلا سب كل جزء تبقصوتات وسط حتى تفتن كمرمر كمرامر يفتن and that's very important intelligent people often have high curiosity quotient meaning they have a hungry mind بلحتي سبات كل جزء حنقولهم تميت وي تمينا يفلتات على سلازي يحتو يمرامروا كفتشو يفتنوا ذخا نبتدي على درجة يجي نفسها أبز درجة كسع كندي خام نجارات أب حدش نجارات كتفلت حدش تفلت نخدلب تمرامر تبلحت كترين كتحتتن علىك and then there is a link between childish intelligence and openness to experience ذكالا انتهي بلوخا زمدناتات على أمونغو حدا قال عكندي نجارات كريك فتاتن كفتش يفتن
ከምኡ ድማ እቲ ፈጠራውነት ክእለቱ ወይ ብልሕናቱ ስለዚ ቆልዑ ኩሉ ግዜ ከምዚ ዝተፈላለዩ ነገር ክመራመሩ ክሓቱ ከለዉ ክንዓፅዎም የብልና እቲ ሜንታሊቲ ግደፍ at some point ከምዘይ መራመሩን ከምዘይ ባላሓቱን እዩ ዝገብሮም ብርግፅ ቆልዑ የድክሙ እዮም ዝኾነ ዝክሕዶ ሰብ ኣይኮነን ግን ኩሉ ግዜ ክነስተውዕል ክንክእል ኣለና it's very important መወዳእታ መብራዕይ ይቅርታ you're open minded ሓንጎልካ ክፉት እዩ ብዝተፈላለየ ዕፅዋት ተሓሳስባ ዝተዓፀወ ርእሲ የብልካን this is very important point ኣብ ሕብረተሰብና መብዛሕትኡ ሰብ ፈሊጡ ዲከፈለጠ ርእሱ ዓፂዎ እዩ መብዛሕትኡ እዚ ከውኒ እዚ ከምዚ እዚ ሓጢያት እዚ ከምዚ everything is low ኩሉ ነገር በቃ ክግበር ኣይክእልን ተባሂሉ ተወቂጡ እዩ ኣብቲ ርእሱ ነቲ ሰብ this is not right ጌጋ እዩ ኣምላኽ ሓንጎልና ሕልናና ሂብና ኣሎ ቁኑዕን ፅቡቕን ኣብ ውሽጥና ኣሎ መብዛሕትኡ እዚ ከምዚ ኣይኮነን ኣብ ባህልና ዝሓር ኣብ ባህልና እንታይ ፀገም ኣሎ እቲ ሃይማኖት እቲ ገለመለ ኩሉ ኣብቲ ውሽጢ ባህሊ ኣትዩ ጌጋ እዚ ሓጢያት እዩ ዝሕማቕ እዩ ስለምንታይ እንተልካ መልሲ የብሉን ኩሉ ሰብ መልሲ የብሉ ወላ ውሑድ ሰብ ይኸማን ኣብ ቅዱስ መፅሓፍ ከምዚ ኣሎ ክብል ዝኽእል መዓት ሕግታት ኮይኑ ብትበይ ባህሊ ነቲ ሰብ ዝኾነ ነገር ክፍትን ከምዘይክእል ይገብሮ ማለት እዩ so open people who are less traditional more open-minded and generally go against the grain tend to have higher IQ way intelligence quotient than those who on the opposite side of the spectrum بحفش ሰባት ንሓድሽ ነገር ወይ ሞደርን ዝኾነ ተሓሳስባ ሊበራል ዝኾነ ተሓሳስባ ነገራት ክሓትውሎምን ክመራምሩሎም ዝፍትኑ መብዛሕትኦም ከምዚ ኣይኮኑን እዮም ኢሉ ንብዙሕ ነገራት ዝዓፁ ሰብ ክመራመር ኣይክእልን እዩ ኣነ ዘሕዝነኒ እዚ ዓይነት ሜንታሊቲ ናብ ቆልዑት ከይሰግር ድማ ምክንያቱ ዝኾነ ነገር ክገብሩ ከሉ እዚ ናይ ጠንቆልቲ እዚ ናይ ሸይጣን እዚ ናይ ዲያብሎስ እዩ no it is not ናትካ ወይ ናትካ ሓንጎል ናይ ዲያብሎስ ምክንያቱ ነቲ ኣምላኽ ክመራመረሉ ኢሉ ዝሃበ ሓንጎል ተዓፅብ ምህላውካ ንስኻ ወይ ንስኺ ዲያብሎስ እምበር እታ ተሓሳስባ ናቶም ኣይኮነን ዲያብሎስ ኣምላኽ ንሰብ በርኣያ ናይ ስላሴ ይፈጢርዎ what does that mean ይርዳእና ድዚ በርኣያ ናይ ስላሴ ማለት ሰብ ረቂቕ እዩ ብዙሕ ነገር ክገብር ዝኽእል ሰብ እዩ ዓሰርተ ግዜ ውሑድ ሕግታት ድማ ይሂብዎ ኣምላኽ ብዙሕ ነገር ክገብር ከም ዝኽእል ውሑድ ሕግታት ይሂብዎ ኣባና እንተሪእናዮ ግን so much of ሕግታት ኣለና ወላ ሓደ ክገብር ኣይክእልን እዩ ሰብ ነዚ ሕግታት እዚ መብዛሕትኡ እንተዘይሰይርካዮ ወላ ሓንቲ ክትገብር እውን ኣይትኽእልና you have to break these laws እዚ መብዛሕትኡ ሰብ ዝፈጠሮ ኣበይ መበገሲ እዩ ኣብ ባህልና ሓንቲ ቃል ኣላ ዓሻ ዝተኸሎ ለባም ነይ ነቕሎ እዚኣ ዘረባ እዚኣ ሱር ዘለዋ ይባሃልና እንተሪኻ ብዙሕ ነገር ኣሎ ብጌጋ ዲ ብፍላት ብኸመይ ተገይሩ ዘይርዳዕካ ሎሚ ግን ሰብ ተዓሚቱ ክኽተሎ ትርኢ no ሓንጎል ይብካ ኣሎ ኣምላኽ ክትመራመር ክትክእል ኣለካ ነገራት ኣሎ ኣብ ኤርትራ ትርጉም ዘለዎም ኣብዚ መፂኻ ግን ትርጉም ክህልዎም ዘይክእል ስለዚ ነገር ሓንጎልካ ኣስራሕዮ ሓንጎልና ክነስርሖ ኣለና ከም ሮበት ኩሉ ግዜ ዝበሉና ጥራይ ክንገብር የብልና ታዲያ ይፈለየና ካብ ሮበት በተሓሳስባና ከይዘይ ንኽእል ተኾይና ሮበት እኮ ሓንሳ ፕሮግራም ትገብሮ በቲ ዝበልካዮ ፕሮግራም ከማ ይሰርሕ ኣይጋገን ድማ ንስኻ ድማ ልክዕ በቲ ሰብ ዝመልኣካ ወይ ገለገለ ዝበሉካ ብኡ ጥራይ ትኸይድ ተኾይንካ ካብ ሮበት ዝፈልየኪ ኩሉ ኣይክእልኒ so be open minded ሓሙሽተ you're happy alone very important point you በላሕቲ ሰባት ኩሉ ግዜ ንክሕጎሱ ሰብ ኣይኮኑን ዘድልዮም በይኖም ክሕጎሱ ይኽእሉ እዮም ከንብቡ ከለዉ ክሕጎሱ ይኽእሉ ዝኾነ ነገር ናይ በይኖም ክገብሩ ከለዉ ክሕጎሱ ይኽእሉ በይኖም ክሰርሑ ከለዉ ክሕጎሱ ይኽእሉ ምክንያቱ ሓጎሶም from inside not from outside ሓጎሶም ካብ ውሽጦም እምበር ካብ ደገ ኣይኮነን ስለዚ if you are happiest on your own you're probably very smart በይንኻ ኣብ ብሕትኻ ትሕጎስን ትስሕቕን ትኽእል እንድሕር ኮይንካ ንስኻ ወይ ንስኺ most probably ዝለዓለ ተኽእለሎ በልሕ ሰብ ወይ በላሕ ሰብ ክትከውን ማለት እዩ እዚ ሕጂ ኦልሬዲ ሰባት ከይነገሩኻ ንነብስኻ እውን ክትፈልጠላ ትኽእል መንገዲ ብኻልእ ዘራርባ እዚ ዓይነት ባህሪ ናይ ብልዒ ከነማዕብሎ ኣለና እየ ዝብል ዘለኹ በልዕ እንተዘይኮይንካ ወይ እንተዘይኮይንና በቃ ተወዲያ እታ ፊልሚ ኢልካም no እዚ ባህሪ እዚ ዝብሎ ዘለኹ እንድሕር ጌርናዮ we can get there so ክንክኾኖ ንኽእል ኢና There was a study found that highly intelligent people feel happier alone than with others, even with good friends.
እቶም ዝበልሑ ሰባት ኣብ ሪሰርች ከም ዝረኸብዎ እቶም ዝበልሑ ሰባት ኣብ በይኖም ብጣዕሚ ይሕጎሱ ክሕጎሱ ይኽእሉ ኢቭን ዋላ ካብቶም መሓዙቶምን ዕሩኽቶምን ምስኦም ክኾኑ ከለኹ ዝኾኑ ኣብ በይኖም ኣብቲ ዝገብርዎ ስራሕ ኣብቲ ዘለውዎ ኣዝዩ ሓጎስን ዕጋበትን ይስምዖም ስለዚ እዚ ሕጂ ኦልሬዲ ሓደ ምልክት ናይ ብልሒ እዩ ሻትቻይ you're really funny ኣነ ንኣብነት ሕጂ መስሓቂ ይኮንኩን ስለዚ በላሕ ኣይኮንኩን clearly so if you're a smart person smart ዝበሃል ወይ ትበልሕ ሰብ ወይ በላሕ ሰብ ንሰባት ከስሕቁ ክእለት ኣለዎ ስለዚ እዚኣ እውን ሓንቲ መለክዒት እያ በልሕ ማለት መሰልቾ ቦሪንግ ማለት ኣይኮነን እቶም በላሕቲ ዝበሃሉ ሰባት ንሰባት ናይ ምስሓቅ ክእለት እውን ኣለዎ ንኣብነት እንታይ ይብሉ both Albert Einstein and Stephen Hawking are known for their sharp sense of humor. Albert Einstein ኣብ ዝሓለፈ ግዜ ኣብቲ ዝሓለፈ 53 ዓመት ሓደ ካብቶም ዝበልሑ ርእሲ እዩ ዝበሃል ነይሩ ኣብዚ ቀረባ ግዜ ዝሞተ ስቲቨን ሃውኪንግ ከዓ ገለ ካብቶም ኣብዚ ግዜ ዝነበሩ ኣብዚ ቀረባት ዝበልሐ ሰብ ኣብ ዓውዲ ፊዚክስን ካልእ ዝለዓለ ኣበርክቶ ዝነበሮም ሰባት እዮም እዚኣቶም እውን እንተኾኑ ኣዝዮም መስሓቅትን ተዋዘይትን እዮም ነይሮም ስለዚ በላሕቲ ሰባት ኣብ ስራሕ ጥራይ ዘይኮነ ዋዛ ድማ ኣለዎ ዋዛ ምስ ቁም ነገር ኣለዎ ማለት እዩ study ካልእ ድማ ካልእ ሪሰርች ዝገብሮ study on 70 comedians 15 ደቂ ኣንስትዮን 55 ደቂ ተባዕትዮን ገለ ማለት እዩ ምስ ኣካየዱ they found that they consistently scored significantly higher on IQ tests than the average population ኣብ ሓደ ኣብ ኣሜሪካ ኣብ ካናዳ ሪሰርች ገይሮም ኣብ 7 ዝኾኑ comedians ተዋሳእቲ ሪሰርች ኣካይዶም ነቲ ናቶም IQ ወይ ነቲ ናይ መዐቀኒ ናይ ፍልጠት ይብሎ ኢንተሊጀንስ ኮሸንት ዝበሃል ኣሎ ንዑ ምስ ኣወዳደርዎ ናይ ኩሎም ስኮር ምስ ወሰዱ ካብቲ ኣቨሬጅ ካብቲ ዝበዝሐ ህዝቢ ብምሉኦም ኣብ ላዕለዋይ ደረጃ ፀኒሖም ስለዚ እቶም ኮሜዲያንስ ወይ መስሓቅቲ of course ኣብነት እቶም ዓበይቲ ኮሜዲያንስ ክትከታተሎም ከለካ እቲ ኮሜዲ ንሶም ዝገብርዎ is very very intelligent ይርዳእካ እዩ ክሳዕ ክንደይ በላሕቲ ምዃኖም ዲስካሽን የብሉን ሰብ ከተሳቅሲ ቀሊል ኣይኮነን ስለዚ እቶም ኣዝዮም መስሓቅቲ ሰባት very smart እዮም ምክንያቱ ነገራት ኩነታት ተዓዚቦም already process ገይሮም ኮሜዲ ገይሮም ንዓኻ ከስዕቑኻ ምኽኣል ማለት ዝለዓለ ርቀት ወይ ብልሒ ናይ ወዲ ሰብ እዩ ዘርኢ ታሻበይቲ ድማ you have high self control or they have high self control ነፍሶም ክቆፃፀሩ ዝኽእሉ እዮም እቶም በላሕቲ ዝበሃሉ ሰባት smart people overcome impulsiveness by planning ahead clarifying goals exploring alternative strategies ተብለና ኣሎ እቶም በላሕቲ ሰባት ኩሉ ግዜ ሃንደበታዊ ስጉምቲ ወይ ውሳኔ ኣይወስዱን እዮም ክገዝኡ እንድሕር ኮይኖም ከይዶም ገዚኦም ኣይመፁን ብዘይ ፕላን ኣይከዱን እዮም they have a plan ፕላን ዝበሃል ኣለዎ መደብ ኣለዎም ናይ ሂወቶም ናበይ ክበፅሑ እዮም እንታይ ክገብሩ እዮም ኣብ 3 ወርሒ ኣብ ዓመት ኣብ 6 ዓመት ኣብ 10 ዓመት ኣበይ ክበፅሑ እዮም መንገዶም ይፈልጡ እዮም እዚ ምልክት ናይ ብልሒ እዩ ኩሉ ግዜ በሃሰሰ ለባም ብዘይ መደብ ዝነብር ሰብ ግን ምገር በልሕ ክኸውን ይኽእል it's not possible ስለዚ ፕላን ዘለዎም እዮም መብዛሕትኦም እቶም ኣብ መንገዶምን ስትራቴጂ ድማ ኣለዎም ከመይ ገይሮም ነቲ ፕላናት ናቶም ክዕወትሉ ዝኽእሉ ድማ ሜላታት ኣለዎም ንኣብነት smart people choose delayed large gratifications to immediate smaller ones ንኣብነት ኣብ ቆልዑ ሪሰርች ኣካይዶም delayed gratification ይበሃል ኣሎ እንታይ ኢሎሞም ሕጂ ከምዚ እንድሕር ጌርካ ሓደ ቅርሺ ክነባካ ኢና ትዕግስቲ ጌርካ 5 ሰዓት ተፀኒሕካ ግን 10 ቅርሺ ክነባካ ኢና ይብልዎም ንኣብነት እቲኦም በላሕቲ ዘይኮኑ ኩሉ ግዜ ተቀላጢፎም እታ ናይ ሽዑ ቅርሺ እዮም ዝወስዱ እቶም ብልሕ ዝበሉ ግን ትፅምም ኣቢሎም 10 ቅርሺ ይወስዱ exactly the same ኣብ ፋይናንስ ናታን ታሪኻ በላሕቲ ሰባት ኩሉ ግዜ ናይ ሕጂ ዘድልዮም ዘይኮነ ንነዊሕ ከዕብዮም ዝኽእል እዮም ጥምቱ መብዛሕትኡ በላሕ ዘይኮነ ሰብካ ንሽዑት ገንዘብ ባሽ ኣቢልዎ ገዛዝዩ ጥራይ ኢዱ ይተርፍ ኣብ መወዳእታ ድማ ወላ ሓንቲ ትርፊ ዘይብሉ ይኸውን ሂወቱ እቲ ድማ ኣቐሚጡ ገንዘቡ ኢንቨስት ገይሮ ዋፊሩ ኣብ ዝለዓለ ብዝደለዮ ንኽነብር ይመርፅ ማለት እዩ ስለዚ እዚን 7 እዚኣተን ብጣዕሚ ኣገደስቲ ነጥብታት ወይ ባእታታት ናይ ሓደ ብልሒ ወዲ ሰብ እዩ